باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ قال اللہ سبحانہ وتعالی فی کتابہ المجید وفرقانہ الحمید، وفدیناہ بذبح عظیم۔ صلوات۔ اے ریکارڈنگ the light بند کرو چا۔ ݙوہیں بند کرو چا، پچھوں مجمع نظر نہیں آندا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، صلوات بآواز بلند۔ لائٹ دے بعد ہݨ سکھی نہیں وے محسوس کریندے پئے؟ صلوات سارے شامل ہو کے پڑھ گھنو۔ کرات عالم وچوں ہک کرہ ہے، جیندے اتے اڄ موجودات اور مخلوقات آباد ہن۔ ایکوں آہدے ہیں کرۂ ارض۔ کیا آہدے ہیں سائیں؟ کرۂ ارض۔ حال تک ایہو سیارہ ہے جیندے اتے ذی جان مخلوقات زندگی گزار سکدے ہیں۔ اس کرۂ ارض تے ہک جزیرہ نما زمین دا خطہ ہے۔ جزیرہ نما اوکوں آہدن جیندے ترائے پاسوں پاݨی ہووے، ہک پاسا خشک ہووے۔ 1600 میل اس زمین دے ٹکڑے دی لمبائی ہے، 600 میل چوڑائی ہے۔ جناب عیسیٰ علیہ السلام توں 1000 سال پہلے، یعنی 2500 سال جناب عیسیٰ تے ساݙا زمانہ ہے، تے عیسیٰ علیہ السلام توں وی 1000 سال پہلے اس زمین دے ٹکڑے دا نام مقرر کیتا ڳیا ہئی خطۂ عرب۔ میرا خیال ہے کوئی نہیں وے ٻیٹھے۔ کیا مقرر کیتا ڳیا ہئی ناں؟ خطۂ۔ کݙاں مقرر تھیا ہئی اے ناں؟ عیسیٰ علیہ السلام توں، یعنی سلیمان بن داؤد نبی دے زمانے۔ اس خطۂ عرب دے بنیادی طور ترائے حصے ہن۔ جیڑھا سب توں اچا ہے، اس علاقے دا نام نجد ہے۔ جیڑھا سب توں جھکا نشیبی ہے، اس دا نام تہامہ ہے۔ جیڑھا درمیانہ علاقہ ہے، اس دا نام حجاز ہے۔ مکہ اور مدینہ عرب دے علاقۂ حجاز نال تعلق رکھدے۔ سمجھ آ رہی ہے بیان؟ یا میں آسان تعارف کراواں چا، نبیاں دے سلطان تے ولیاں دے سلطان دا تعلق علاقۂ حجاز نال ہے۔ یعنی نبی دا تعلق ہی حجاز نال ہے، اور مشکل کشا شیر خدا مولا علی دا تعلق ہی حجاز نال۔ حجاز دے ترائے وݙے شہر ہن، مکہ، مدینہ تے طائف۔ توجہ ہے؟ ساݙے رسول دی میں انتظار نہیں کروایا، چونکہ کافی ٹائم تھی ڳیا ہے۔ 5-7 منٹ تاں اتھائیں اعلان دے وچ سپیکر جوڑݨ وچ گزر ڳئے ہن۔ میں ٹائم بچاوݨ واسطے ڳالھ شروع کر ݙتی ہے جو وقت بچ ونڄے تہاݙا۔ اس خطۂ حجاز اچ یا حجاز عرب اچ مختلف قبائل، عشائر، عشیرے دی جمع ہے، قوماں تے خاندان رہندے ہن۔ ہر خاندان دے، قبیلے دے، عشیرے دے وکھرے وکھرے خصوصیات ہن۔ کہیں دی بہادری شہرہ آفاق ہئی، کہیں دی سخاوت بے مثل ہئی، کہیں دی دلیری دے ڈنکے وڄدے ہن، کئی حسن و جمال اچ بے مثال ہن۔ توجہ فرمائی۔ ہر خاندان، ہر قبیلہ اپݨی ہک وکھری پہچاݨ تے امتیاز رکھدا ہے۔ اور جیڑھے خاندان یا جیڑھا خاندان عرب اچ سب توں وݙا سخی ہا، او اتنا سخی ہئی جو روٹی دے سوالی کوں قطاراں دی مہار بخش ݙیندے۔ اچھا، انہاں مختلف خصوصیات و امتیاز و علائم دے مالک و حامل قبائل عشائر اچ ہک قبیلہ آباد ہئی عرب دا۔ اس قبیلے اچ مطلق تمام اچھے صفات موجود ہن، لیکن ہک ایسی صفت ہے اس خاندان اچ جیندا تعلق حرب و ضرب نال ہے۔ توجہ ہے سارے احباب؟ کس نال ہئی سائیں؟ حرب و ضرب نال۔ حرب و ضرب دے ہتھیاراں چوں شاہ کرانک دی بیٹی نے ہزاراں سال پہلے ہک ہتھیار ایجاد کیتا ہے۔ او کہیں دور دے وچ لکڑی دا بݨدا ہئی، وت جیڑھیلے حدیدی دور آیا لوہے دا، تاں وت او اوزار لوہے نال بݨنا شروع تھی ڳیا۔ عربی اچ چھی ہی اوں ہتھیار دے نام ہن اور چھ قسم دا او بݨدا ہے۔ اس خاندان کوں او ہتھیار چلاوݨ اچ انفرادیت حاصل ہے۔ تساں غور فرمائے، میں عرض کر ݙیواں۔ سلامت۔ خاندان بنو ہاشم تلوار چلاوݨ دے ماہر ہن۔ ویسے تاں بنو ہاشم جیہا بہادر شاہ زور کائنات اچ کوئی نہیں۔ حرب و ضرب کوں جیویں اے سمجھیندے ہن، کیوں جو اے ضیغم بھی ہن، ضرغام بھی ہن، اسد بھی ہن، حیدر بھی ہن۔ بیدار ٻیٹھے ہو تاں عباس ہی انہاں چ ہئی۔ قمر و بنی۔ آل محمد خصوصیت نال تلوار دا استعمال پسند کریندے۔ تے تلوار تاں ایں خاندان دی ایسی پہچاݨ ہئی جو جݙاں اللہ دی ذات نے ہی ہتھیار بھیجے ایں خاندان واسطے تحفہ، تاں او تلوار ذوالفقار۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ وَأَنزَلْنَا الْحَدِيدَ فِيهِ بَأْسٌ شَدِيدٌ۔ ٻچے دی حوصلہ افزائی کرو چا۔ غدیری نعرہ حیدری۔ کوئی ٻال نعرہ مراوے نا تاں ضرور رلے کرو، تاکہ اوندا شوق ودھے۔ اوکوں عادت تھیوے علی علی کرݨ۔ تاکہ قبر اچ ونڄو، پچھا ونڄے تاں زبان رکے نہیں، آہدی ہوسی تاں فوراً آکھسی، علی میݙا امام ہے۔ اچھا، جنگی ہتھیاراں چوں نیزے دا استعمال اوکھا ہے۔ یعنی حریف دے سامݨے، فریق دے سامݨے، بھئی ذرا ہکی سستی ݙکھیسو، پرلا حملہ کر ݙیسی۔ چونکہ نیزے دی لمبائی زیادہ ہوندی ہے، اوندا استعمال اوکھا ہے۔ اور میݙے معلومات اچ نیزے دے استعمال اچ خاندان بنو ہاشم دا ہک شہزادہ امام حسن علیہ السلام دا پتر احمد کل ہی بے مثال ہئی، اڄ ہی بے مثال۔ اچھا، پتہ لڳدا پئے بھئی ݙینہہ کوں تساں کیویں سݨدے ہو تے رات کوں کیویں سݨدے ہو۔ سݨدے تے اونویں مرضی نال ٻیٹھو، میرا خیال ہے وت میں لائٹاں ٻلاواں چا۔ مسے مسے میں تہاݙی جان چھڑائی ہے جیڑھا نا۔ توجہ فرمائی سارے احباب نے۔ لائٹ ڈسٹرب کریندی ہے، پوری توجہ۔ اور اے جیڑھا ہتھیار میں ݙسیندا پیاں، جیندے عربی اچ چھی نام ہن تے چھی قسماں ہن۔ شاہ قرانق دی بیٹی نے ایجاد کیتا، منوچہر دے دور اچ اس اچ اضافے شامل ہوئے، تبدیلیاں۔ اس جنگی ہتھیار دا نام ہے تیر۔ کیا سائیں؟ فارسی اچ ایکوں ناوک وی سݙیندن، پیکان وی سݙیندن۔ ساݙے کول ایکوں تیر سݙیندن۔ اے جیڑھا خاندان ہئی نا سائیں، اے تیر اندازی اچ اپݨی مثال آپ ہئی۔ سبحان اللہ سائیں، سبحان اللہ۔ انہاں دا نشانہ، انہاں دی شست ناممکن ہئی خطا تھیوے۔ ہاں سائیں، اے اس قبیلے اور خاندان دا طرۂ امتیاز ہے۔ پورے عرب اچ انہاں دی نشانے دی مثال ݙتی ویندی۔ وݙا سارا سربر آوردہ سرخیل اچا قبیلہ ہئی عرب۔ اس قبیلے دا جیڑھا وݙا سردار ہے، اس دا نام ہے جناب امرؤ القیس۔ ٻڈھڑے پہنچ ڳئے، میں کیا پہنچنا چاہیے۔ سارے پہنچ ڳئے ہوئے۔ جناب امرؤ القیس۔ اے بڑا وݙا سردار، سخی، بہادر، مہمان نواز، پیکر جمال، سخی۔ اسے سردار دے دولت کدہ تے سن 39 ہجری دے قریب ہک بختاور شہزادی دا ظہور ہوئے۔ بس میں مضمون شروع کر ݙتا ہے۔ ہݨ سارے سامعین مجمع آراستہ تھی ڳئے، میں مضمون شروع کر ݙتا۔ اور جناب امرؤ القیس دی بیوی اور زوجہ باصفا دا نام جناب ہند خاتون ہے۔ بہت صحیح۔ جا ݙیو چا انہاں بزرگاں کوں، اتھائیں ٻلہاؤ چا۔ بریک لڳ ویندی ہے، تسلسل متاثر تھیندے۔ اچھا۔ مجلس واسطے ربط ٻہوں ضروری ہے۔ وت شام وی ہوئی، وت وطن دے ذاکر وی ہیں۔ میں آکھا تاں ہائی کاظم رضا کوں بھئی ݙینہہ کوں پڑھا چا، چونکہ میکوں رات دا ہن نہ پتہ سارے حالات واقعات۔ اچھا، چلو، حاضری ہائی۔ ہݨ کوشش کرائے مجمع چیر کے اڳاں نہ آوے۔ جناب امرؤ القیس دے گھر بی بی ہند خاتون دی آغوش عاطفت اچ ہک شہزادی عفت دا ظہور پر نور۔ جئیں شہزادی دا نام نامی اور اسم گرامی جناب رباب خاتون مقرر ہوئے۔ سلامت رہو، سلامت رہو۔ اے بدل تاں ݙیہدے ہیوے، بدل۔ آسمان بدلاں نال بھرا ہویا ہوندے، جیڑھلے بدل ہون۔ اساں تاں سارے بدلاں کوں بدل ہی سݙیندے۔ عربی اچ ہر بدل دا وکھرا ناں ہے۔ اس دے رنگ دی مناسبت نال، اس دی ضخامت دی مناسبت نال، اور وت او جس قسم دا مینہ وسیندے، مینہ دی مناسبت نال۔ بدلاں چوں ہک بدل ہے، جیندا تقریباً رنگ سفید ہوندے۔ او بارش وسیندے، لیکن نہ تیز بارش وسیندے، نہ ٻہوں سلو بارش وسیندے۔ درمیانی بارش وسدی ہے اس چوں، جئیں بارش دا نقصان نہیں ہوندا، صرف فائدہ ہوندا ہے۔ جذب ہووݨ والی بارش، جیوراؤ بارش۔ او بدل جیندی بارش صرف فائدہ ݙیندی ہے، نقصان نہیں ݙیندی۔ عربی اچ اوں رحمت تے برکت دے بدل کوں رباب سݙیندے۔ یا علی، یا علی۔ تہاکوں اے موضوع پسند آندا پئے؟ مولا تہاکوں سلامت رکھے۔ چنڳا ٻیٹھا پڑھدا۔ انتہائی پردے، حجاب، شرم حضوری دے ماحول اچ اس سردار دی بیٹی دی تعلیم و تربیت مکمل ہوئی۔ اور بعض روایات والاں نے لکھے، مشہور وی ایویں ہے، بزرگ قدیم ذاکر وی ایویں پڑھدے ہن۔ اے میں قدیم تے جدید ذاکری دا مجموعہ تہاݙی خدمت اچ پیش کریندا پیاں۔ قدیم جدید کوں ملیندا پیاں جی۔ پراݨی ذاکری وی سݨیندا ٻیٹھاں تے اپݨے معلومات وی شامل کیتی ٻیٹھاں۔ اچھا، اچھا۔ کہ جناب امرؤ القیس نے اپݨی بیٹی نوں بچپن دے وچ تیر اندازی سکھائی ہے۔ بھئی ساݙا خاندانی امتیاز ہے، پہچاݨ ہے۔ 56، 57 ہجری دے قریب میݙی سیݨ دے رشتہ آوݨا شروع کیتا۔ میں بالکل مضمون دے خاص حصے تہاݙی خدمت اچ ہدیہ کریندا پیاں۔ تفصیل تہاݙی محفوظ کریندا آنداں اڳلی ملاقات واسطے۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ توجہ رکھ۔ رؤسائے عرب دے رشتے اور بیٹی دے گھر رشتیاں دا آوݨا کوئی معیوب نہیں ہے۔ بھائی ریاض حسین شاہ ملک صاحب، کوئی عیب نہیں ہے، آندے رہندے رشتے۔ دین جو ہے، جبلت فطرت جو ہے، سچ جو ہے۔ رؤسائے عرب دے رشتے، امرائے عرب دے رشتے، سلاطین حجاز دے رشتے، سرداران قبائل دے رشتے، شعراء آفاق، شہزاداں پرنساں دے رشتے۔ تناول ما حضر کرن مہمان، خواستگاری کرن، خطبہ کرن۔ خواستگاری کوں عربی اچ آہدن خطبہ کرنا۔ توجہ رکھائے۔ جناب حرم سرا اچ تشریف گھن آون، اپݨی بیٹی نال مشورہ کرن۔ نگاہ میݙے پاسے سڄے کھٻے نہ رکھائے۔ بیٹا، فلاں عرب دے سردار دا رشتہ ہے، میں ذاتی طور خاندان کوں ڄاݨداں، اچھا بیک گراؤنڈ تے پس منظر رکھدن، اگر تساں قبول کرو تاں میں رشتے دی ہا کراں۔ جیڑھے بیدار ٻیٹھے ہو، مجلسی لوگ جیڑھے مجلس سݨدے رہندے وے، شرم حضور دا سر چا جھکاوے ہا پیو دے سامݨے، تے ہولے ہولے آکھیا، بابا، انہاں لوگاں کوں آکھائے چا، وت میݙا رشتہ نہ منگسن۔ بابا، میں تہاݙے گھر اچ کہیں ٻئے وکھرے شریف دی امانت بݨ کے آئی ہاں۔ یا اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں سوکھا سوکھا مضمون شروع کیتے۔ محظوظ تھیندے ٻیٹھے وے؟ سلامت رہو۔ میاں بیوی ݙوہیں سوچن ہا وکھرے ٻہہ کے، ساݙی دختر نیک اختر عجیب و غریب ڳالھیں کریندی ہے۔ اے ڳالھیں کوں کون ݙسیندا سکھیندا ہے؟ فلاں عرب دے سردار دا رشتہ ٹھکرا ݙتس، فلاں شہزادے دا رشتہ منظور نس کیتا۔ سمر آباد، پوری توجہ، فدا حسین سائیں۔ اے کیا معاملہ ہوسی؟ اے عقدہ کݙاں حل تھیسی؟ اے ٻچی کیا عجیب و غریب ڳالھیں کریندی ہے؟ وقت گزردا پئے، اے جیڑھا سن میں ہݨے ݙسئے، اسے سن اچ اس بختاور شہزادی ہک خواب ݙٹھے۔ میں اوں خواب کوں نورانی آکھاں، شاشانی آکھاں، عرفانی آکھاں۔ خواب دے اتے ساݙے شیعہ علماء نے ضخیم کتاباں لکھیاں، صرف جنہاں دا موضوع خواب ہے۔ دارالسلام فی الرؤیا والمنام۔ غور ہے، ضخیم کتاب عربی ہے جیندا موضوع ہی خواب ہے۔ کوئی سمجھ آئی وے؟ یعنی خواب اتنی اہم شے ہے جیندے اتے سپیشل علیحدہ کتاباں لکھیاں ڳئیاں۔ خواب دے موضوع تے ڈھیر ساریاں کتاباں دے ناں میرے کول محفوظ ہن اور میرے کول موجود وی ہن کوئی۔ باقر مجلسی دی تعبیر الرؤیا دا تاں تہاکوں پتہ ہوسی، خواباں دیاں تعبیراں اوندے وچ۔ ٻیٹھے ہو، چلے ڳئے ہو؟ اور نبوت دے 70واں حصہ خواب ہے۔ ہاں سائیں، درجہ۔ خواب ایک ایسی حقیقت ہے جیندے کولوں انکار نہیں ہو سکدا۔ خود قرآن پاک دے وچ وی چھی ست خواباں دا ذکر ہے، جیندے وچ جناب یوسف علیہ السلام دے خواب سب توں مشہور ہن۔ کوئی نہیں وے سݨدے ٻیٹھے۔ سورہ یوسف دے وچ جناب یوسف دے خواباں دا تذکرہ۔ تو پاک ہستیاں دے جیڑھے خواب ہوندن، او حقیقت تے مبنی ہوندن۔ تیݙا میݙا خواب خیال ہو سکدا ہے۔ ہاں، تیݙے میݙے خواب دے بارے وی روایت موجود ہے کہ تیݙا میݙا خواب ہی جیڑھا 5 12 14 نال متعلق ہووے، او کہیں ٹائم the ہووے، کہیں تاریخ دا ہووے، سچا ہوسی۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ ٻیا خواب خیال ہو سکدا ہے تیݙا ساݙا، جیڑھا آل محمد دے بارے ہوسی خواب، او جیڑھی تاریخ دا ہوسی، جیڑھے ٹائم the ہوسی، او مبنی علی الحقیقت ہوسی۔ غور فرمایا سائیں، محظوظ تھیوائے۔ شہزادی نے خواب ݙٹھا۔ سݨنا چاہندے وے خواب؟ توجہ رکھائے بھائی۔ کیا بی بی آہدن کہ میں محو خواب ہاں، رات دا کوئی وقت ہے، میں خواب ݙیکھ رہی ہاں، ہک حسین و جمیل رشک جنت باغ۔ دنیا دے آسمان قامت درخت، خوشبودار پودے، رنگ برنگے پھلاں تے بیلاں نال بھرا ہویا باغ، جنہاں پھلاں دی خوشبو میلاں تک معطر کر رہی تھی۔ بی بی آہدی ہے، میں جیڑھلے ایں باغ دی خوشبو محسوس کیتی ہے، اے سئیݨ خواب ݙیہدی۔ تساں نہ خواب وچ لڳے ونڄائے۔ مضمون کوݨ سݨسی بھلا؟ ارادہ تھئے جو کجھ دیر ایں باغ دی سیر کر گھناں۔ میں دروازے تے قدم رکھے، میں ݙیکھاں تاں باغ اچ ہک مروارید دا محل ہے۔ مروارید دا محل سئیں، چار مستورات دروازے تے آئیاں کھڑیاں۔ میں پچھئے، تساں کوݨ؟ اساں ٻانھیاں ہیں۔ کیندیاں؟ اپݨی سئیݨ دیاں۔ اتھاں کیویں آئیاں ہو؟ تیݙا استقبال کرݨ آئی۔ او ہو ہو ہو۔ تے سئیݨ تہاݙے کتھن؟ او تہاݙے انتظار اچ باغ اچ ٻیٹھن اپݨے تخت دے اتے۔ بنت امرؤ القیس شہزادی فرمیندن، جیڑھلے میں انہاں ٻانھیاں کول انہاں دا تعارف پچھئے، میں تاں حیران تھی ڳئی ہاں، جیندیاں ٻانھیاں ایں شان دیاں مالک ہن، انہاں دی سئیݨ کیڑھے شان دی مالک ہوسی؟ سائیں، سائیں، یا علی یار۔ مہربانی سائیں۔ ہݨ میݙے وچ تجسس پیدا تھئے، میں جلدی توں جلدی اوں سئیݨ تک پہنچاں، جنہاں دیاں ٻانھیاں اتنیاں اچیاں۔ جو میں ونڄاں، نور دا تخت ہے۔ ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ۔ کیڑھا تخت ہے؟ نورانی تخت ہے۔ نورانی تخت تے ہک مملکت شرم و حیا دی ملکہ جلوہ گر ہے۔ نور جیندا طواف کریندا پئے۔ ہر پاسوں سبوح قدوس دیاں آوازاں۔ میں جیڑھلے ایں سئیݨ کوں ݙٹھا ہے، ایں بی بی the وجاہت، ایں بی بی the احترام میݙے اتے غالب آ ڳئے۔ میں بے وس تھی ڳئی ہاں جو جھکاں، ساراں توں پہلے اپݨے ہتھ ایں شہزادی دے پیراں نال مس۔ میں ایویں پیر مس کرݨ واسطے بی بی دے جھکی ہائم، تے او کوئی ایݙے کرم دی ملکہ ہئی جو اوں جھکدے ہوئے میݙے ہتھ نپن چا، اپݨے ہاں نال چا لائن تے میݙا متھا چم کے آہدی ہے، مبارک ہووی، حسین دی امڑی تیکوں نونہہ بݨاوݨ واسطے آ ڳئی۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ سائیں، پورا تعارف کراؤ سائیں۔ فرمایا، میݙا بابا سارے نبیاں دا سردار ہے، میں اس دی بیٹی ہاں۔ میݙا شوہر علی سارے وصیاں دا سردار ہے، تے اللہ دا شیر ہے، تے میݙے جیڑھے پتر ہن حسن تے حسین، او سیدا شباب اہل الجنۃ ہے۔ عرفان بچڑا، جوانان جنت دے سید و سردار ہن۔ غور ہے سائیں؟ میں آکھے، سائیں، ایݙی ذرہ نوازی، ایݙی کریمی، ایݙی مہربانی۔ آئی صاحب، تے میݙے شوہر دا تعارف کجھ زیادہ کراؤ۔ بی بی آہدی، میں آکھا جو ہے حسین جوانان جنت دا سردار ہے، خامس آل عبا ہے، محسن انسانیت ہے، نباض فطرت ہے، سلطان سریر امامت ہے، محرم حریم کبریا ہے۔ تے ہاں میݙی دھی، بھئی، اگر اپݨے ہووݨ والے وارث دا زیادہ تعارف سݨنا چاہندی تاں میں ہکے لفظ تعارف کراواں، اے جو کجھ خواب اچ اے جنت ݙیہدی پئی، اے حسین دی سلطنت دا ہک چھوٹا جیݙا جز ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میکوں تاں، یا علی، میکوں تاں آپ کوں اندازہ نہیں تھیا، ڈھیر سارا پڑھ ڳیا میں، تے ہݨ ݙٹھا ٹائم۔ اے پاسا تاں بالکل مجلس اچ کوئی نہیں حاضر، پتہ نہیں مضمون پسند نہیں آندا پیا یا گھروگی ذاکر سمجھ کے۔ ماشاءاللہ۔ یا یا علی، یا علی، سلامت رہو۔ بس بھائی، میں راضی ہاں۔ اے رات دی مجلس ہئی، ماشاءاللہ، ݙاڈھی ٹھڈی سوہݨی ہوا گھل پئی ہے۔ بادشاہ دا جو ذکر ہے، تے پراݨے کہیں دور اچ ساݙے علاقے اچ رات نوں قصاں دا رواج ہوندا ہئی۔ پتہ نہیں کوئی انہاں چیزاں تے تساں غور کریندے وے یا کوئی نہ۔ تے میں اڄ رات دی مجلس ہے، تہاکوں قصہ نما موضوع سݨائے جے۔ غور ہے سائیں؟ ویسے قرآن پاک اچ ہی ٻہوں سارے قصاں دا ذکر ہے۔ تے قرآن ہی قصہ، آل محمد دا ذکر بھی قصہ۔ توجہ فرمائی؟ اچھا۔ سئیݨ میݙے تاں بخت جاڳ پئن، میݙے جیہا تاں کوئی نہیں۔ نبیاں دے سلطان دی نونہہ، شیر خدا دی نونہہ، خاتون جنت بی بی the نونہہ، سردار جوانان جنت دا حرم۔ میں تاں آکھ سڳدی ہاں، میݙے اتے وکھرا کرم ہے پیر باہو شاہ۔ آکھ سڳدی۔ سئیݨ، میݙے رشتے ٻہوں آندے ہن، میݙا پیو ماء پریشان ہئی۔ میں آہدی ہم جو میں کہیں دی امانت ہاں، تے تساں ہݨ میکوں اپݨی نونہہ بݨائے۔ تے وݙیلے میݙے کول تاں پیو ماء منگسی کوئی ثبوت نشانی، میں جو آکھساں میݙا رشتہ تھی ڳئے۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے میݙے کول نشانی منگسن، میں کیا نشانی ݙیساں؟ حسن ٻچڑا کیا آکھساں؟ سئیݨ فرمایا، اچھا، میں انتظام کریندی ہاں۔ سئیݨ نے حکم ݙتا اپݨیاں ٻانھیاں کوں، انہاں نے باغ اچوں ہر قسم دے خوشبودار، معطر، معنبر، مطیب پھل تروڑ۔ فوراً پھلاں دے پورے زیور بݨائے ڳئے۔ ہار بݨایا، جھمکے بݨائے، لڑیاں بݨائیاں، گجرے بݨائے، ٻیٹھے ہو چلے ڳئے ہو، انگوٹھی بݨائی، پازیب بݨائے۔ مخدومہ عالم سئیݨ، خاتون جنت سئیݨ، اپݨے ہتھاں نال منگݨی دا زیور اپݨی نونہہ کوں زیب بدن۔ اے تہاݙے ڳوانڈ دا اثر ہے، شاعری وے نہ تساں۔ توجہ رکھائے علم دوست۔ دیر تھی ویسی۔ بخیر، میں تہاݙا حصہ پڑھدا چا۔ درود بر محمد و آل محمد۔ توجہ علم دوست احباب، مولا تہاکوں سلامت رکھے، زندگی ڈھیر ہووے۔ توجہ سائیں، او میں قربان ہو ونڄاں۔ بعینہ اسے ٹائم جناب امرؤ القیس دے خواب وچ خود رسول کریم تشریف گھن آئے کہ میݙی شہزادی نے تیݙی بیٹی دا انتخاب و تجویز حسین واسطے کر گھدے۔ جݙیں میݙے حسین دا پیغام آوے، جنڄ آوے، بارات آوے، رشتہ منگن، خطبہ کرن، خواستگاری کرن، دیر نہ کرن۔ غور ہے سائیں؟ ہݨ میں وی تہاکوں زیادہ انتظار اچ نہ گزریندا۔ تاریخ مقرر ہوئی۔ جنڄ حسین دی امرؤ القیس دے گھر آ ڈھکی۔ توجہ ہے سائیں؟ بارات حسین دی آ پہنچی امرؤ القیس دے در دولت۔ رشک من و سلویٰ کھاݨے، آسمان قامت شامیانے، دیبا تے حریر دیاں قناتاں، شفق دے پردے، سندس تے استبرق دے تکیے، عنبر تے کستوری تے عود دا چھڑکاؤ۔ ٻیٹھے ہو، چلے ڳئے ہو؟ شادی ہے نا سائیں، سرداراں دی شادی ہے نا قبلہ۔ اے تاں میݙی لیاقت اتنی نہیں، اے تاں میݙی بساط تھوڑی ہے، ورنہ تاں پوری کائنات دے الفاظ پیش کرو تاں وت ہی انہاں ہستیاں دا شان ودھ اور اچا۔ اے تاں اساں اپݨی کم لیاقت مطابق ٻیٹھے لفظ پیش کریندے۔ اے گھرانہ تاں ٻہوں اچے۔ غور ہے سائیں؟ صیغۂ نکاح دا اجرا ہویا، بارات نے تناول ما حضر کیتا۔ بڑے عالی شان وکھرے انتظامات و انصرامات ہن۔ جنڄ واپسی دا ارادہ کیتا۔ ہک اٻاسی تاں میں ݙیکھ گھدی۔ تے اٻاسی کوں آہدن متعدی شے۔ بھئی ہک توں ݙوجھے تک، ݙوجھے توں تریجھے تک۔ نندر دی ابتدا دا ناں اٻاسی ہے۔ جتھوں نندر شروع تھیندی ہے نا، اوں نقطے دا ناں اٻاسی ہے۔ غور ہے سائیں؟ ہاں، میں طب دیاں ڳالھیں ٻیٹھا کریندا سئیں، میڈیکل دیاں ڳالھیں۔ قبل اس دے جو تساں سم پوو، میں مضمون اختتام پذیر چا کراں۔ مولا تہاکوں سلامت رکھے، آباد۔ ملاقاتاں زندگی ہوسی تاں رہسن، جیڑھیاں چیزاں بچ ڳئن ولا پیش کریندے رہسوں۔ تہاݙے واسطے کیڑھا مشکل ہے سݙݨا یا سݨنا؟ گھر دی مرغی، جیڑھے لے دل آکھا نپ کے پٹھا چا۔ ہاں سائیں، توجہ علم دوست احباب۔ میں آہدا بھئی تساں خوش تھی کے سݨو جو اپݨا ذاکر سݨدے ٻیٹھے ہو۔ غور فرمائے۔ جنڄ حسین دی واپسی دا ارادہ کیتا۔ امرؤ القیس نے بارگاہ حسینی اچ عرض کیتا، حضور، ہک عرض ہے، شرف قبولیت بخشو۔ فرمایا، سائل کوں خالی ولاوݨا ساݙے خاندان دا شان ہی نہیں، ݙس کیا آکھݨا چاہندیں۔ بارات تھکی ہوئی ہے، رات ٹک پووے، صبح ناشتے دے بعد لڳی ویسی۔ فرمایا، ٹھہردے پئے ہیں۔ نمبر 2، میݙی بیٹی سردار دی بیٹی ہے، ایں تھوڑے ٹائم which پوری رعیت نال وداع نہ کر سڳسی۔ رات جو مل ویسی، پوری رعیت نال وداع کر گھنسی۔ نمبر 3، امرؤ القیس دی بیٹی ہے، کہیں ہک ݙو صندوق دا جہیز نہیں۔ لمبا چوڑا جہیز ہے، ݙاج ہے۔ او چمڑے تے لکڑی دے تݙاں صندوق ہوندے ہن، زیادہ چمڑے دے ہوندے ہن۔ ٹائم جو مل ویسی، نوکر چاکر رعیت آرام نال، حوصلے نال، ترتیب نال سامان جہیز دا او رکھ گھنسن، سانبھ گھنسن، محفوظ کر۔ بارات مہمان خانہ تے ٹھہر ڳئی۔ کنیزاں اور نوکرانیاں نے سئیݨ دا ݙاج بند کرݨا شروع کیتا۔ پورے برادری، خاندان تے رعیت نے حجلے دلہن دے وچ شہزادی نال وداع شروع کیتا۔ اسے دوران جیڑھے ݙاج رکھیندا پیا ہا صندوقاں چ، جناب امرؤ القیس نے کوئی ایہو جہی شے ݙاج اچ رکھݨ دا حکم ݙتا، نوکراں تے نوکراݨیاں دے ہتھ کمب ڳئے۔ کرلاٹ نکھتھا سئیں۔ او میں صدقے تھی پوواں۔ بادشاہ دو ݙیکھ کے، سردار دو ݙیکھ کے آہدن، اے کیا کھاہی وے؟ تساں تاں ݙسائی خاندان تطہیر دی نونہہ بݨ کے ویندی پئی ہے۔ اتھاں تاں اچیاں اچیاں حویلیاں، اتھاں تاں پردہ ہے، انہاں دے گھراں تے حویلیاں توں تاں پکھی نہیں گزر سکدا۔ اتھاں تاں فرشتے حاجب ہن تے دربان ہن۔ اے جنگی شے، اے ہتھیار مرداں دا زیور، اے کیا آہدے پئی ہیوے؟ پتہ وے کیڑھی شے رکھݨ دا آکھا؟ آہدے میݙی دھی دے ݙاج اچ ہک تیر کمان رکھا چا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اتنے رووݨ دی آواز بلند ہوئی نوکرانیاں چ، سلامت رہو، سلامت رہو، جو لباس عروسی اچ بیٹھی شہزادی آواز سݨی، نوکرانی کوں آہدی ہے، پتہ کر کیندے رووݨ دی آواز ہے؟ تہاݙے والد گرامی تہاݙے ݙاج اچ تیر کمان رکھݨ دا حکم ݙتا ہے۔ نوکر تے نوکرانیاں روندے کھڑن، آپ توں ہی برداشت نس تھیندا، روندا کھڑے۔ ہائیں، بچپن ہی تے میکوں تربیت ݙتی ہس، میں تاں سمجھا ہا خاندانی پہچاݨ جو ہے ساݙی، میکوں اے تاں ناہی پتہ جو میݙے ݙاج اچ تیر کمان رکھویسی۔ سݙو ہاں میݙے بابا کوں۔ جناب آون، دھی اٹھی پیو دے احترام اچ، تیر کمان کیوں رکھوایا وے؟ دھی نوں ہاں نال لایا، متھا چما، فرمایا، میݙی دھی، سارے وقت ہکو جئے نہیں رہندے۔ امیر غریب تھی ویندن، تے شریفاں تے جݙاں اوکھا وقت آوے، مٹی سونے توں مہانگی تھی ویندی ہے۔ تیݙے خواب اچ حسین دی امڑی جیڑھلے تشریف گھن آئے ہن نا، اسے ٹائم حسین دا نانا میݙے خواب اچ آیا تے ٻہوں ساریاں آوݨ آلے وقت دیاں ڳالھیں میکوں ݙس ڳیا حسین دا پاک نانا۔ بابا سمجھ نہیں آندی، کجھ تاں ݙسو۔ فرمایا، بس میں ہک اشارہ کرینداں، ہو سکدے کݙہیں ایہو جیہا وقت آوی، بے وطن ہی ہوویں، پیکے ہی پرے ہوونی، تے ساورے ہی مارے ونڄنی، تیندی لوڑ پئے ونڄنی۔ میں تاں انتظام پہلے کروا۔ بابا، او کݙاں وقت آسی؟ فرمایا، میں نہیں ݙسا سڳدا، آسی ݙینہہ خود پتہ لڳ ویسے۔ ٹری برات حسین دی مدینے آئی، بھیݨاں حسین دیاں حویلی دے دروازے تے آئیاں، قرآن دے پچھاویں تلے بھرڄائی کوں گھن آئیاں۔ جیڑھلے وکھری تھیوے ہا، پچھے ہا، سوچے ہا، اپݨے آپ کوں آکھے ہا، کیڑھا وقت ہوسی جݙاں میکوں تیر کمان دی لوڑ پوسی؟ جو 57 ہجری دے قریب ایں شہزادی دی جھولی اچ حسین دی اس دھی ظہور فرمایا، جیڑھی سینے تے نہ سمیا، حسین کوں نندر نہ آئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ، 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 واہ۔ بس ایہو مقصد ہئی۔ جیکوں خود حسین آہدے ہن، جئیں گھر اچ میݙی اے دھی نہ ہووے، میکوں او گھر اچ رہݨا چنڳا نہیں لڳدا۔ سمجھ آئی وے؟ اے ذاکر شاہد حسین شاہ صاحب، مولا زندگی ڈھیر ݙیوݨے، اے ایں شہزادی دا تذکرہ پہلے کریندے پئے ہن۔ میں تو وت وقت جو گزرا، 60 ہجری رجب دے مہینے، ایں شہزادی دی آغوش عفت اچ کربلا دا آخری شہید شہزادہ جناب علی اصغر دا ظہور ہویا، یعنی حسین توں پہلے آخری شہید۔ او میں پڑھدا پیا ہم، ہک بندے لکھا ہے بھئی حسین دے پتراں علی اکبر تے علی اصغر اچ فرق کیا ہے؟ اوں فرق دا جملہ لکھا ہے۔ انہاں لکھا ہے، اکبر حسین دا او پتر ہے جیندی زیادہ زندگی وطن تے گزری ہے، تھوڑی پردیس اچ گزری ہے۔ اصغر حسین دا او پتر ہے جیندی تھوڑی زندگی وطن تے گزری ہے، باقی ساری پردیس۔ سوہݨا لڳدے نا؟ سبحان اللہ۔ جی، جی، جی۔ چند ݙینہاں دا تاں ہائی جݙاں ماء ہاں نال لا کے وسدا گھر، کوئی تالا لایا جندرا تے ٹری حسین نال کربلا۔ او میں صدقے جی۔ سلامت رہو۔ چند ݙینہاں دا ہائی شہزادہ جناب علی اصغر، کہیں بد نظرے دی نظر جو لڳی، نبی دی قبر دے مجاور حسین توں نانے دا شہر چھٹ ڳیا۔ سلامت رہو، سلامت رہو۔ سب توں آخر تے اپݨے گھر کوں جندرا تھوڑا جیہا اچا کرو۔ جناب شہزادی بنت امرؤ القیس نے لائے جندرا۔ ٻہہ ونڄو، ٻہہ ونڄو اتھاں، اتھاں ہی ٻہہ ونڄو۔ پرے کریسی یار، میں مصائب پڑھدا کھڑاں۔ نہ لائیاں کرو مشیناں، ماحول ڈسٹرب تھیندے۔ نہ سݙے کو۔ آنسو واسطے تے بندہ کٹھا تھیندے تے ہنجوں واسطے ماحول دی ضرورت ہوندی ہے تاکہ وچ کوئی رکاوٹ خلل نہ آوے۔ مجلس پڑھݨا کوئی جادوگری تاں ہے نہیں بھئی جیسا ماحول ہی ہووے، ذاکر جادو کرے چا تے گریہ تھی ونڄے نا۔ توجہ چاہیدی ہے ایندے واسطے، اور مسلسل توجہ چاہیدی ہے۔ او میں صدقے تھی پوواں۔ میں تاں ہݨ مضمون ہی بھل ڳئے جو میں کیا پڑھدا کھڑا ہاں۔ میں تاں شروع کیتے تے ایویں اٹھ ٻہہ رہی ہے تے مصائب تک اوویں چلدی پئی ہے۔ صدقے تھی پوواں میں۔ ہاں، میکوں یاد ہے، میں قربان ہو ونڄاں۔ ہو ہو۔ سوچے ہا، او کیڑھا وقت ہوسی جیندی خاطر میکوں والد ݙاج اچ تیر کمان ݙتے۔ مکے آئی سوچیندی رہی، کربلا پہنچی سوچے ہا، ستویں کوں پاݨی بند تھیا۔ 10 محرم دی رات کوئی نہ ستا، ہر کہیں جاڳ کے گزاری۔ 10ویں ابھری چھیکڑی اذان حسین دے سوہݨے پتر علی اکبر نے۔ سلامت رہو، سلامت رہو، سلامت۔ ماشاء اللہ، ماشاء اللہ۔ او میں قربان تھی پوواں، وکھرے خیمے سوچیندی رہی۔ کیڑھا ٹائم ہوسی جیندے واسطے میکوں والد تیر کمان ݙتا ہا۔ آکھاں چا لفظ زیادہ انتظار نہ کراواں۔ اے راز اس ویلے کھلا پاک سئیں تے، جیڑھیلے حرمل لئیں ترائے نوکاں آلا زہر آلودہ تیر کمان اچ رکھ کے علی اصغر دے پاک ڳل دا نشانہ گھن کے گوݙی زمین تے سٹی ہے نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سلامت رہو۔ میں مجال ہے سائیں، مجال ہے سائیں، مجال ہے سائیں، مجال ہے سائیں۔ سبحان اللہ۔ اس لے ہلی ہے کربلا دی زمین، تڑپی ہے شہزادی، آہدی، اماں فضہ، دیر نہ کر، خیمے اچ ونڄ، میݙا پیکا صندوق کھول۔ ایہو ٹائم ہا جیندی خاطر میکوں والد ݙاج اچ تیر کمان ݙتا۔ سلامت رہو، سلامت رہو۔ مولانا ہدایت حسین مرحوم نجفی کوٹ ادو والے، انہیں نال منسوب اے ڳالھ عام منبر تے پڑھی ویندی ہے اور موجود ہے کہ سئیں تیر کمان اچ رکھا، چھک ݙتی جو عالیہ سئیݨ اٻالھے قدم چا کے آئے۔ بھرڄائی دے مونڈھے تے ہتھ رکھ کے آہدن، حوصلہ کر، توں علی دی نونہہ ہیں، میں علی دی دھی ہاں۔ جے عورت کوں جنگ دی اجازت ہووے ہا، آپ ݙسا، میں اکبر کوں سانگ لڳݨ ݙتی ہووے ہا؟ ماشاءاللہ۔ سر، جی، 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 بسم اللہ۔ رو پوو، تہاݙے رووݨ واسطے میں اے پیش کریندا کھڑا مسائل۔ سلامت رہو سئیں۔ میں عباس جئے محافظ پردہ دے بازو قلم تھیوݨ ݙتے ہوون ہا؟ میں قاسم کوں پامال تھیوݨ ݙتا ہووے؟ کے آکھسی دنیا، حسین اتنا غریب تھی ڳیا ہئی کہ اس دے مستورات دی تیر اندازی کرے۔ بس کربلا دی شیر دل خاتون بی بی the حکم ہئی، عالمۃ غیر معلمہ بی بی the حکم ہئی، فہمۃ غیر مفہمہ بی بی the حکم ہئی۔ انکار ناہی ہو سڳدا۔ تیر کمان رکھس چا، لمبا ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، میݙی اپݨی قسمت۔ میکوں پتر نالوں وارث حسین دا بازو زیادہ پیارا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ زندگی ڈھیر ہو۔ سلامت رہو، سلامت رہو۔ پراݨے لوگاں دے وچ میں پاک ذکر ہدیہ کریندا کھڑا، سلامت۔ جو ہو سڳدا ہے اے تیر میݙے وارث حسین کوں تکلیف پہنچا، ݙکھاوے چا۔ ماشاءاللہ، ݙاڈھا سوہݨا پاک ذکر قبول کیتا ہیوے۔ بس میں بالکل قریب آ ڳیاں۔ اے ٻہوں خاموش طبع شہزادی ہئی۔ تاریخ آہدی اے، علی اصغر دی والدہ ٻولیندے ٻہوں گھٹ ہن۔ مدینہ جو چھوڑا نے نا، بی بی the ٻولݨ ٻہوں گھٹ محفوظ کیتا ہے تاریخ والاں۔ روندی وی ہئی نا، اچے آواز نال نہ، سر جھکاوے ہا چا، وکھری ونڄ ٻہے ہا تے اکھیں کوں آکھے ہا، جتنا رو سڳدیاں ہو رو۔ کہیں آکھا چا سفر اچ ہیں سئیݨ، کہیں مستور آکھا چا، اے تیں نہ گرمی دی تکلیف دی شکایت کیتی ہے، نہ سردی دی، نہ پردیس دی، نہ مسافرت دی۔ فرمایا، میں حسین دے سکھ واسطے نال آئی ہاں، تکلیف واسطے نال نہ۔ متاں میں اپݨے ݙکھ ݙساں تے میݙے وارث حسین کوں تکلیف مت۔ میکوں تاں تکلیف ہوندی ہے تاں میں آہداں، نہیں حسین، حوصلہ رکھو، میکوں خیر ہے، میکوں کوئی گرمی دی پرواہ نہیں ہے، تکلیف دی۔ بس بھائی، میں پڑھ گھدا، تہاݙا وقت میں زیادہ چا گھدے، او میں صدقے تھی پوواں۔ جیڑھی وݙے وݙے پہاڑ مصائب وچ چپ رہی، 10ویں دے ݙینہہ ترائے ایہو جئے اوکھے ٹائم آئن، جتھاں میݙی سئیݨ دا حوصلہ جواب ݙے ڳیا۔ ایݙی حوصلے دی مالک بی بی بے وس ہو کے ٻولی۔ ہݨ میݙے کول سوال کرو ثقلین، اے سئیݨ کیڑھے لے ٻولی تے کیا ٻولی؟ ہݨ تساں کوشش کرو، پرنالے نئیں نہ ہنجوں دے، تاں ہک ہنج اڄ دی مجلس عزاداری اچ ضرور شامل کرو، جو پردے اچ ٻیٹھی ہوئی آکھے چا امڑی حسین دی، میکوں پرچاوݨ آئے ہن، میݙے حسین دی مظلومیت گھن آئی ہن مجلس۔ 10ویں دے ݙینہہ پہلی دفعہ سئیݨ اس ویلے ٻولی اے، جݙاں سئیݨ دے ہتھاں تے کٹھا ہویا پتر علی اصغر آئے۔ ماشاءاللہ، ماء دے ہتھاں تے لازے دا کٹھا ہویا پتر آئے، ماء دے ہتھاں تے۔ سبحان اللہ، سبحان۔ پتر کٹھا ہویا پاک بی بی they ہتھاں تے آئے، ٻچڑے دے ڳل دا زخم ݙٹھا۔ زخم کجھ ایہو جیہا ہئی، بی بی چپ نہیں رہ سڳی۔ ویݨ کر کے آہدی ہے، بنی آمثلک تنہی، میݙا لال، میکوں ݙسا، تیݙی عمر دیاں قربانیاں نہر تاں کوئی نہیں کرے۔ میکوں ݙسا، جیں تیکوں تیر مارے، اوندی اپݨی اولاد کوئی نہیں؟ آہدی اے، میں تاں گرم ہوا ناہم لڳݨ ݙیندی، او میݙا چوٹیاں والا۔ سلامت رہو، سلامت رہو، سلامت رہو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے بزرگ احباب، جوان بچے ماتمی اڄاں شامل نہیں وے ہو سڳے، ݙکھا میݙے پاسے، میں کریساں اشارہ، کچھی اے، پوری وضاحت میں نہ کر سڳدا، نہ برداشت کر سڳسو تساں۔ نہر قربانیاں کریندے ہیوے۔ قربانیاں ݙو قسم دیاں ہوندیاں، چھوٹے حیوان دی قربانی تے وݙے حیوان دی قربانی۔ چھوٹی قربانی ذبح ہوندی ہے، وݙی قربانی بالخصوص اٹھ دی قربانی نہر ہوندی۔ چھوٹی قربانی دا زخم چھوٹا ہوندا ہے، وݙی قربانی دا زخم وݙا ہوندا ہے۔ بی بی بچڑے دے ڳل دا زخم ݙیکھ کے آکھے، قربانی تاں چھوٹی ہاویں، نہر کئیں کیتئی؟ سینے تے ہتھ مار، آکھ ہائے حسین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رو پوو، تہاݙے رووݨ واسطے خدمت وچ مصائب پیش کریندا کھڑا۔ سیݨ آہدی اے، قربانی تاں چھوٹی ہائیں، کیڑھے ظالم تیکوں نہر کیتے؟ رنے او ٻہوں، تقریباً مجمع شامل ہو ڳئے۔ جیڑھے رہ ڳئے ہو، میں ایں جملے تے انہاں کوں رلاوݨا چاہنداں۔ ختم بھائی ڈھیر پڑھ گھدم۔ راقب صاحب، بڑی قبولیت the time. روو ہی سہی، سوال کرو ثقلین۔ جلدی نہ کر، زندگی دا نہیں پتہ۔ ہر روز تاں ایہو جہے سبب رووݨ دے نہیں بݨدے۔ پہلی دفعہ اس ویلے رنی اے، بے بس ہو کے ٻولی اے، جݙاں کٹھا ہویا پتر ہتھاں تے چایا۔ ݙوجھی دفعہ کیڑھے لے ٻولی اے، کیڑھے لفظاں نال ادا کراں، سمجھ نہیں آندی۔ ݙوجھی دفعہ بے وس ہو کے اس ویلے ٻولی اے، جݙاں خالی ذوالجناح خیمہ دے در تے ہݨک۔ ماشاءاللہ۔ سلامت رہو، سلامت رہو، انتظار سی، سلامت رہو۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ خالی ذوالجناح ہݨک ماری۔ الظلیمہ، الظلیمہ، الظلیمہ۔ عالیہ سیݨ آہدی اے، خیمے چھوڑو، میݙے بھرا دی سواری آئی۔ پردہ دار ٻاہر آئن، حلقہ بݨائے۔ ہر بی بی اپݨی مرضی دی ڳالھ حسین دے بارے ذوالجناح توں پچھی۔ آخر تے علی اصغر دی ماں تے معصومہ بھیݨ آئے۔ ذوالجناح کوں آہدن، نہ پچھدی آں کتھاں لہائے، کیویں لہائے۔ نہ پچھدی جو زخم کتنے آئے، ہکا ڳالھ ݙس، جݙاں لتھے پاݨی پیتا؟ آہدن، میݙے وارث کوں تریہہ ٻہوں لڳدی ہئی، جݙاں میں نونہہ بݨ کے آئی ہم حسین دی۔ سبحان اللہ، رو پوو یار، تہاݙے رووݨ واسطے میں پڑھدا پیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پراݨی ذاکری دا ہک لفظ، انتظار سئیں۔ جݙاں پہلی دفعہ میں ݙٹھا ہئی، کئی مہینے ہاں تے نشتر چلدے رہے۔ میں ثقلین گھلو سوچیندا رہ ڳیا۔ بہادر خاندان دی دھی ہئی، اس دا خاندان تیر اندازی اچ شہرت رکھدا۔ ساورے بہادر شاہ زور ہے، پیکے بہادر شاہ زور ہے۔ حق بݨدا ہئی ذوالجناح توں حسین دی جنگ پچھے ہا، حسین دے حملے پچھے ہا، جو حسین شامی، کوفی، رومی مارے کتنے، مگر علی اصغر دی ماں کوئی ڳل نہیں پچھی، پاݨی دا کیوں پچھے؟ وجہ اے ہئی، جݙاں پہلے ݙینہہ حسین دا حرم بݨ کے پاک ویہڑے چ آئی ہے، حسین دیاں بھیݨاں دے اڳوں ہتھ ٻنھ کے کھڑ ڳئی ہے۔ آکھا ہے، سئیݨی، میݙا پہلا ݙینہہ ہے، میں حسین دی طبیعت توں نہ ڄاݨدی۔ تساں بھیݨیں ہیوے، اڄ جیویں ݙسیسو میں اونویں خدمت کریساں۔ سئیݨی آکھا، خیال رکھیں، ساݙے بھرا کوں تریہہ ٻہوں لڳدی ہے۔ جیڑھے بستر تے حسین سمدا ہئی، ساݙی ماء چار پاݨی دے برتن چا بھریندی ہئی۔ ہک سراندوں کھڑیندی ہئی، ہک پواندوں کھڑیندی ہئی، ہک سڄے پاسوں، ٻیا کھٻے پاسوں۔ سبحان اللہ، شرماندے ٻیٹھے ہیوے کجھ۔ اے ݙو مقام کافی ہن یا تریجھی ٻولݨ آلی جاہ ہی ݙساں؟ زندگی ڈھیر ہووے، جوانیاں ماݨو، سلامت رہو، مولا تہاکوں سلامت رکھے۔ سارے شامل تھیواہے۔ انتظار سائیں تشریف گھن آئن، تہاکوں نوحہ سݨیسن، مرثیہ سݨیسن۔ ختم بھائی، اے ݙو دفعہ سئیں ݙہویں دے ݙینہہ ٻولی۔ پہلا جیڑھلے کٹھا ہویا پتر ہتھاں تے، ݙوجھا جیڑھلے خالی ذوالجناح خیماں دے در تے ہݨک مار۔ تریجھی دفعہ سئیں ݙہویں دے ݙینہہ نہیں ٻولی، 11 محرم دے پچھلے پہر ٻولی۔ کیڑھلے ٻولی ہے؟ جݙاں کوفے ویندیاں ہک ہک ویݨ دی اجازت ملی ہے تے اٹھاں توں لتھیاں نے۔ میݙی سیݨ حسین دی لاش تے ڳئی ہے، دھپ تے وارث دی لاش ݙٹھی ہے۔ آہدی ہے، حسین چھاں نہ بݨا سڳدی، مگر تیݙے نال ہک وعدہ کریندی ہاں، جب تک زندہ رہساں، چھاں تے نہ ٻہساں۔ حسین توں تسا شہید ہوئیں، میں پوری زندگی ٹھڈا پاݨی نہ پیساں۔ ألا لعنة الله على القوم الظالمين، وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ اللهم صل على محمد وآل مومنین کرام، اتھے